سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدالو زيناتات ايتيوبيان سوماليلاندن فريمون اوزلوا ايتيوبيا اب قيح بحري افدغ زركبا سمع بزملكت زلو زرزر زينان ايتيوبيا اب قيح بحري وتهدراو معسكر كتكل مخانا مغلاصان اب اديس ابا لعلي 5000 طرطرات اب تحت قيد مئتاوم بريزيدنت غزياو محدار كلل تግራይ ጌታቸው ረዳ ናብ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ዘቅረቦ ጻውዒትን ፕሬዝደንት ሼስኬዲን ኻልኣይ ግዜ ንዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ክመርሕ መምራጹን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም ኢትዮጵያን ሶማሊላንድን ኢትዮጵያ አፍ ደገብ حركة ركب زغلا سمع كم استفرارما بيت صحفت قدمي منستر إثيوبيا أفليتو اتسمع بقدمي منستر إثيوبيا أبي أحمدن بريزيدنت سوماليلاند موسى به عبدن يتفرمو نظام الكيتو بيت صحفت قدمي منستر إثيوبيا أبزوص مجلسي اتسند من ردا إثيوبيا نتا أف دقب بحري بسلام كتقوم اللزلوا ديلت نمجهد من قد زتصرقي يلو اتمجلس وسيخو اتسمع اتتاوي قوطباون بوليتيكاون كنت كلتين هاجرات زدلدل مخانة حبيرو أما خاري هاجراو دحنت قدمي منستر إثيوبيا أبي أحمد زخونة ريدوان حسين إثيوبيا أب قيح بحري بخراي وتهدراو معسكر نمركب من قد تصرق سمع متحبار كم زفرمت من قد تويتر أبزرقحو ملغت قليصو بمسرة تسمع إثيوبيا وتهدراو معسكر كتهنس مخانة هاجراو تلفزيون إثيوبيا حبيرو لا إثيوبيا أب قيح بحري بخراي اترخب أفدقة نحمس عمتات زصنح مخانون وسيخو أقاليحو اتكا بيت صحفت قدمي منستر إثيوبيا زوص مغلصي نتسمع حدش معرف متحبار كمون نزباو وحدت اب قرن افريقيا اغدا سكبل نيد ولا قدمي منستر إثيوبيا ابي احمد ابز حلف اوارح نابالات بايتو وكلت حزبي إثيوبيا افدق بحرك هلوا ناي هلاو غداي دحر مبالو بزعبات غداي كابز تفلالي وغنات رؤيتات كقرب مصنحهم ايرسعن ابز حلف حدارون نزخونه هاجر كنورر حساب يبلنا دحر مبال بمنصر حق نغدغن زي شراو اماراص يدلينا الله كبل نبايتو وكلت حزبي ابري نيرو ادلاينت ودب بحرين إثيوبيا بزتن نقدن انت زي تفتحو انتي كم انخون كجمت ايكلن زبلك قدام منستر إثيوبيا ابي احمد إثيوبيا جن ابلعلي ايرترا جيبوتي سوماليا كينيا يخون نابزخونه غوربيتا حانت طيت كتكوس حساب كم زي بلا متقاسي يذكر إثيوبيا ودب انت زي رخيبه معت كسعب يخيل يون الى نيرو اذا اجندا اب غورابت هاجرات وطرا اسعبو سومالن جيبوتن نمغلص يتقدم منستر زنصق مغلص ينهب نيران سوماليلاند بإثيوبيا يخون كالوت هاجرات زخونه وقعو افلطه زي رخبت رئيس ممحدار زلو هاجر كوان تخونت امونغو إثيوبيان سوماليلاندن استختم سمعغن نتار رئيس ممحدار كم هاجر دارغا افلطه مهاب مخاني زغلا زلو نزي سعيبو دما إثيوبيا نسوماليلاند افلطه تب قداميت افريقاويت هاجر كتكونيا بحسن شيخ محمود زمرح منغست هاجر الصومال دما نزي امونغو إثيوبيان سوماليلاندن تفريمو زلو سمع بزملكت خصوص اخيبه تصويع زلو خوينو بزعبا ات ጉዳይ ድማ ከዛተ ምዃኑ ተገሊጹሎ ኢትዮጵያ ኣብ ሶማሊላንድን 50 ዓመታት ንኽትካርዮ ተዋሂብዋ ዘሎ ስፍሓት መሬት ከባቢ 20 ኪሎ ሜትር ቁመት ዘለዎ ምዃኑ ተገሊጹሎ ኢትዮጵያ ብመንገዲ ዝሕጂ ካብ ሶማሊላንድ እትካርዮ መሬት ኣብ ቀይሕ ባሕሪ ወተሃደራዊ ማዕስከር ንኽትተክል መንገዲ ጽርግ ምዃኑ ድማ ከም ተቐዲሙ ዝተገልጸ ኣማኻሪ ሃገራዊ ድሕነት አብይ አሕመድ አምባሳደር ሬድዋን ሁሴን ጽሒፉሎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ድማ ኣብ ናይ ትዊተር ሒሳቡ ንስእሉን ስእሊ ፕሬዝደንት سوماليلاندن أطابقو زرقحوا أبزل الصحف نفتاري ممسغان انت زي كوين كالي انتاي كبهال يكال بمبال مسغانا نفتاري كقربية ترأي زلا بزعبازي أمانغو إثيوبيان سوماليلاندن تفري مزل سمع بزملكت بعالم لخويان معكنات تزرقحوا أبزل حبريتا دما سوماليلاندن إثيوبيان 5 عامتات أبقيح بحري أفدق زكبا مريت كتكاريان كلا بنصارو دما إثيوبيا أبتب درجة أفريقان عالمن حدك فلطات من قد أيرات زخونة من قد أير إثيوبيا سوماليلاند بركه ختبه مخانه تغليصلو مسرت مع كان زينا بلومبرغ زرغحته زلا زينا دما ازي حجه تفريم زل سمع اوشط ورحي مولو بمولو كزاز مخانو ريدوان حسين كم زحبره غليصا أبي إثيوبيا رئيس كتما أديس أبا لعل 5000 طرطرات أب تحت قيده كم زاءته تغليصو أب كتما أديس أبا باستخيد سرحيت لعل 5236 طرطرات أب تحت قيده كم زاءته فدرال بوليس أفليطلو فدرال بوليسن بوليس أديس أبان أب مغلصيوم أب أديس أبا كاب تحساس 6 كسب 11 تحساس أب كلن كفله كتماتات سرحيت كم استخيدن اتم طرطرات دما تحت قيده كم زاءته يم غليصوم منكستاو مع كان زينا فانا نتمغلص بمطقاس كم زبلو أبز سرحيت لعل
ሓደ ሽሕ ጥርጥራት ምስ ብዙሕ ዝተፈላለየ ነገራቶም ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ይገልጹ። ሓላፊ ክፍሊ ፖሊስ ንእዙባ ቦሌ ተሓጋዚ ኮሚሽነር ኣድማሱ ኢፋ ንማዕከን ዜና ፋና ከም ዝበሎ ሰላም ሕብረተሰብ ዝዘርጉ ምዝማት መጭበርባርን ተዛመተ ገበናትን ብዝምልከት ስርሒታት ተኻይዲ ኢሉ ብተወሳኺ ንሱ ገበናት ኣብ ተሽከርከርትን ብኣካል ከምኡ ድማ ኣብ ካልእ ገበን ዝፍጽመሎም ቦታት ኣባይትን ይፍጽሙ ከም ዘለዉ ክገልጽ እንከሎ ነዚ ንምቁፅጻር ድማ ፖሊስ ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ ኣፍሊጡ። ኣብቲ ስርሒት 1114 እንዳ ቁማር ብተወሳኺ 176 ኣባይቲ ሽጋራ ከም ዝተዓሸጉን ካብ መንበረ ኣባይቲ ድማ 73 ኪሎ ግራም ዕጾ ፋርስ ከም ዝተታሕዘን ተገሊጹ። ብተወሳኺ ቆልዑ ኣኪቦም ኣብ ዝተፈላለየ ዘይሕጋዊ ንጥፈታት ዝንቀሳቐሱን ወለዶታት ንድሕሪት ዝመልሱን ዘለዉ 164 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ፖሊስ ኣፍሊጡሎ። በጊዜያዊ ፕሬዝደንት ጌታቸው ረዳ ዝምራሕ ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ብዓርቢ ኣብቲ ክልል ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ጥሜት ብዝምልከት መግለጺ ብምሃብ ንመንግስቲ ፌደራል ጣልቃ ክኣቱ ጻውዒት ኣብ ዘቕረበሉ እዋን መንግስቲ ፌደራል ብመንገዲ ሚኒስተር መራኸቢታት ለገሰትሉ ንጊዜያዊ ምሕዳር ትግራይ ንሓደጋ ጥሜት ፖለቲካዊ መዳይ የትሕዞ ኣሎ ክብል ከሲሱ ዝነበረ ኮይኑ ነዚ ኣመልኪቱ ድማ ጊዜያዊ ፕሬዝደንት ክልል ትግራይ ጌታቸው ረዳ መልሲ ሂቡሎ። ንሱ ኣብቲ ዘርጊሕዎ ዘሎ መልሲ ብዓርቢ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ክሳብ ሕጂ ማእለያ ዘይብሎም ህይወት ሰባት ዝቀተለ ኣብ ትግራይ ዝግንፍል ዘሎ ጥሜት ንምፍታሕ ብቁልጡፍ ጣልቃ ክኣቱ ንፌደራል መንግስቲ ኢትዮጵያን ማሕበረሰብ ዓለምን ጻውዒት ኣቕሪብዩ። ከም መልሲ ናይዚ ድማ ሚኒስተር መራኸቢታት መንግስቲ ፌደራል ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ነቲ ቅልውላው ፖለቲካዊ ገይርዎ ኣሎ ክብል ይኸሲሱ። ናይ ጥሜት ጉዳያት ዘቕርብዎ ዘለዎ ኣውያት ፖለቲካዊ ገይርኩሞ ኢልካ ምሕሳብ ነዚ ከቢድ ቅልውላው ብዝሕዝን መልክዕ ፖለቲካዊ ምግባር እዩ። እቲ ሓቂ ግን ብሚልዮናት ዝቑጸሩ ተጋሩ ንምድሓኖም ህጹጽ ምትእታው ምጽዋዕ ፖለቲካዊ ነገር ኣይኮነን። ኣብ ባይታ ዝርከባ ትካላት ረድኤት ከምኡውን ኣህጉራውያን ማዕከናት ዜና ስፍሓት ናይቲ ዝግንፍል ዘሎ ሰብኣዊ ቅልውላው ብሰፊሑ ሰኒዶን ኣለዋ። ትግራይ ብድሕሪ ኣዕናዊ ኩናት ከምኡ ድማ እኹል ዘይኮነ ዝናብ ድርቅን ሰብኣዊ ቅልውላውን ከም ዘጋጠመ ኣካታዒ ሓሳብ ክኸውን ኣይነበሮን። ካብዚ ሓሊፉ ኣብ ትግራይ ዝግንፍል ዘሎ ሰብኣዊ ትራቴጂ ዕብየቱ ንምንካይ ዘይግቡእ ገንዘብ ኣብ ዘይግቡእ መዓላ ውዒሉ ዝብል መሰረት ዘይብሉ ክስታት ምድርባይ ነቲ ኣብ ባይታ ዘሎ ኩነታት ንምፍታሕ ዝግበር ዘሎ ነገር ኣይኮነን። ብሓቂ ኣብዚ እዋን ኣብ ትግራይ ዝተሓላለኸ ሰብኣዊ መዓት ይገንፈል ኣሎ። ነዚ ቀታሊ ሰብኣዊ ህጹጽ ኩነታት ክከላኸል ዝኽእል ብኩሎም ዝምልከቶም ኣካላት ከምኡውን ብመንግስቲ ፌደራልን ማሕበረሰብ ዓለምን ዝተዋደደ ጻዕሪ ጥራይ እዩ። እዚ ኣረኣእያ እዚ ቀዳሚ ሚኒስተር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ከኣምኑ ምዃኑ ምኽንያት ኣለኒ። ስለዚ ሕጂ እውን ደጊምና ንቀዳሚ ሚኒስተር ኣብይ ኣሕመድን መንግስቱን ኣብ ልዕሊ ዜጋታቱ ዘለዎ ግዴታ ክፍጽም ዳግማይ መምርሒ ክህብ ከምኡ ድማ ንዝመጽእ ዕንወት ንምክልኻል ክሕግዝ ንጽዋዕ። ማሕበረሰብ ዓለም እውን ብዘይወዓል ሕደር እኹል ሓገዝ ብምሃብ ሞራላዊ ግዴትኡ ክፍጽም ጻውዒትና ነቕርብ ክብል እዩ መልሲ መግለጺ ሰዲዱ ዘሎ። ሰበስልጣን ምርጫ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎ ፕሬዝደንት ተሃገር ፌሊክስ ቺሴኬዲ ንኻልኣይ ግዜ ኣብ መዝነት ፕሬዝደንትነት ክቕጽል ብዘለዓለ ድምፂ ምዕዋቱ ገሊጾም። ኣብ ቀዳማይ ዙር ካብ ዝተኻየደ ፕሬዝደንታዊ ምርጫ ቺሴኬዲ 73 ሚእታዊት ዝኾነ ድምፂ ይረኺቡ ዘሎ። በዓል ሃብቲ ነጋዳይ ወናኒ ጋንታ ኩዕሶ እግርን ኣመሓዳሪ ሓንቲ ክፍለ ግዝኣት ነበርን ሞይስ ካቱምቢ ድማ ኣስታት 18 ሚእታዊት ድምፂ ረኺቡሎ። ናይቲ ሃገር ሕገ መንግስታዊ ቤት ፍርዲ ነቲ ግዜያዊ ውፅኢት 10 ጥሪ 2024 ከጽድቆ ጥስቢት ይግበር። መራሕቲ ተቃወምቲ ግን ነቲ ውፅኢት ነጺጎም ኣለዉ። ቺሴኬዲ ኣብ ዘስምዖ ናይ ዓወት መደረ ንሃገሩ ፈጺሙ ከምዘይ ኸድዓ ክዛረብ እንከሎ ንዝሃብኩምኒ ካልኣይ ናይ ስልጣን ዘመን ንዝተኣትዉ መብጻዕታት ንምፍጻም ውፉይ ክኸውን እየ ኢሉ። ኣብ መሳለጥያታት ዝነበሩ ሕፅረታት ኣብ ምቁፃር ድምፂ ግሉጽነት ዘይምህላውን ነታ ብማዕድናት ሃብታም ዝኾነት ሃገር ዘሎ መሳሓብ ብምጉሃር ተወሳኺ ዘይምርጋእ ከይፍጠረላ ስጋኣት ኮይኑሎ። ወዲ 60 ዓመት ቺሴኬዲ ብዙሓት ተዓዘብቲ ተሳዒሩሉ ነይሩ ኣብ ዝበልዎ እዩ ናይ 2019 ኣሰሓበ ምርጫ ንፈለማ ግዜ ናብ መዝነት ስልጣን ዝመጸ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።